سلام كبراتن كبرانن تخطاتلتي تسفانا تيوب كمي تقنيو أبز حلفة كاب نويح كاب سرح دحر مقرات تمليسنا حدا مدب سريحنا نيرنا اتمدبتي إرتراوي تقراوي يلن زبل مدبي نيرو وزحات استفلالي قبر ملس زهابكو بنا تخطاتلتنا دما أزينا نمسكنكم نلومي زي قبلن زيدلن قنت أب تحت زبل أرستي أب كتما The Hague ناي هولاند نزقات أمه أمونغو فستيفال ويتسنبل ناي بعلنا ناي فنكل زكايرو زنبرون نعو استقامون حالتات زنبرا قونتن سعبيناتون بزعبو استتصحفه استفلالي حبريتان هزنا لكم قريبنا لنا بزحات كم زقلتو وزلو فتحي بعمت ايدلنيو كمون زي قبول زي دلي قونت زبل ارستات توهيبو اب استفلالي معكنات زينا ناي اوروبا كتصحفلو اب تلفزيون اب غازيطا اب راديو الزاربي ارست خوينلو بزحات اوروباوين بزي اب هولند زقاطمه فصامه نتي اقدمو اب جرمن اب اسرائيل اب شويدن اب نروي كمون اب كالوت كتماتات اوروبا زقاطمه عبي سنبادኦም كذكرون از ጉዳይ ዝመፍትሒኡ እንታዩ ተባሂሉ ክዝተየሉን ንኣባላት ባይቶ ናይዘን ሃገራት ድማ ናይ ክትዓር እስቲ ክኸውን በቂዕሎ ኤርትራውያን ነንሓድሕዶም ተዛቢጦም ዝብል ዜና መስሓቅን መጓሃይን ብዙሓት ኮይኑ ቀፂሉሎ ኣብ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ኣብ ዴንሃግ ሆላንድ ዘጋጠመ ንብዙሓት ዘሰንበደ ፍጻመ ድማ ናይ ዝመርኣያ እዩ ኣብዚ ዝሕዝን ፍጻመ مكاينن ناي غودنا تحت قرصن بحطبه امني بحطب وي بستفلالي امان باباتر كمون رچت بشكلتاتات بمدرباي عنوت كم استفصمه تغليصلو ابالات بوليسن مطفات حون امانن اباترن سلازنبوم نتناوم زورو ورز نبره امانن اباترن كصاورو سلازي كالو نستفطر عغرغرن بارعن مقصار كم زي كالو دما قليصوم اتي اب كباب ساعه 5 دحر قطر زجمر عغرغر اماسيو اب كبابي ساعه 10 دحر قطري وي ناي مشد كم زهاده يوم استفلاليو صبصبات كاب هولاند زوط زلو نناي دحنت سراحتنياتات مهرام قيح مسمر مسغاريو اتفصامه بزي غبو صعبينات تحلف ايكونن كبل دما بيت صحفتو حجي زقدف زلو منستر فتحي ديليان إشيلغوز تباله سب كم زحبره اب حنتي ناي هولاند غازيطه تصحيفلو برغيد محمدو اب هيك زركب اوبيرا هاوس بإرتراوያን محبركم استودبه صنبل كم زحوخو حنتي غازيطه ناي هولاند غليصالا اتا غازيطه بافنيا كنتيبا ناي هيك زخونه يان فان ابيلا من اسيات ابالات برغيد محمدو غونص دليوم اب ساعات دحر قطري نابتو بوتا كم زمصو غليصا امونغو خلتي اموغنات سمعيتات مستنها هاره دما اتنعبتي كم استولع حبيرا بستولع غچيت 4 ابالات بوليس قوسيلوم ازي ابت مجمتا زنبر اوانيو كلته نايد مغداتي وريدوم حنتي كابوم دما نايسن مغداتي وريدوا حدا أبال بوليس دما أبسرح بزنبرة بتصايو بجيغا 5 هرمه تتقيسو اتقجي تابستول على الجيزي أبتو أوبيرا هاوس كال نيمرع أقات آمي كم زنبرة اتفتعامي مسمت أدما نموزحات تسنبدا من بارو تقليتو نتوم أبتوشت يادراش زنبرو سبات أب أوتوبوسات سعينوم دحر 5 ساعتات أب ساعات 10 نايمشت ناب آدو ستاديوم كم زق عزوم دما بوليس زهاقي قلت اب لعل بوليس تقبر متقعتي زسنبدن زي قبولن منبارو زغلص افنيا كنتيبا هيك زغونه يان فان زانن بيت صحفت اخبار حقي نايت هاجر سفيح ناي مرمرا سرح جميرو كمزلو ناكيتي نايتي زي قبولن زيدلن غونص نمهدان دما كل سب كتحبابر صويعلو استفلالي ارتراوያን دما نز حبريتا زي تطقيموم
ኣብቲ ጎነጽ ንዝተሳተፉ ሰባት ንምጥቋም ዝኽእል ናይ ቴሌፎን ከምኡውን ናይ ኢሜል ኣድራሻታት ክቕርቡ ይረኣዩ ክንደይ ምዃኖም እኳ እንተዘይተፈልጠ ብዙሓት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ኣለዉ እውን ኣካል ተዜና እዩ ነይሩ በቲ ዘጋጠመ ፍጻመ ብዙሓት መካይን ናይ ውልቀ ሰባት ናይ ትካላት ናይ ፖሊስ ተቃጺለን ከምኡውን ካብ ስራሕ ወጻኢ ኮይነን እየን መሳኹቲ ናይ ኣባይቲ ተሰባቢሩ መንገዲ ብዝተደርበየ ኣእማንን ኣባትርን ብሽክለታታት መሊኡ ህዝቢ ሆላንድ በዚ ፍጻመ እዚ ኣዝዩ ሰንቢዱን ጉይሁን መረርኡ ይገልጽ ኣሎ እዚ ግጭት እዚ ክሳዕ መዓስ ክቅጽል እዚ ግጭት እዚ ኣበገስቱ ኾነ ነቲ ነገር እቲ ተቐበልቱ ኮይኖም ዘለዉ ወጻእተኛታት መዕለቢኡ ክረኽብሉ ድዮም ዘየድልን ዘይቅብልን ተባሂሉ ዘሎ ጎነጽ እንታይ ሳዕቢናት ክህልዎ እዩ ፍትሒ ብዓመፅ ትርከብ ዶ እዚ ናይ ብዙሓት ሰባት ሕቶታት እዩ እዚ ከምዚ ዝበለ መግለጺታት እዚ ኣብ ዝተፈላለየ ሃገራት ናይ ኤውሮጳ ጸኒሕ እዩ እንታይ መሰል ኣለዎም ዞም ሰባት እዚኦም ነዚ ከመስግንዎ ዝግብኦም ሃገር ከምዚ ገይሮም ዘናውፅዎ ተባሂሉ ብዙሕ ርእቶታት ተጻሒፉሉ እዩ ነዚ ሽግር እዚ ክንጾሮ ዓቕሚ የብልናን እዞም ሰባት እዚኦም ሓደ ስጉምቲ ክውሰደሎም ኣለዎ ተባሂሉ ፈጸምቲ ናይቲ ጎነጽን ግዳያት ናይቲ ጎነጽን ጉዳያቶም ተመርሚሩ ዝተፈላለዩ ኣካላት ነናቶም ሓላፍነት ክወስዱ ከም ዝግብኦም ዝጠቅስ ዝተፈላለዩ ጽሑፋት ክወጽእ ጸኒሑ ስደተኛታት ነንሕድሕዶም ብምብኣሶም ንዓና የናውፁ ኣለዉ ፖለቲካዊ ሽግራቶም ኣብ ሃገርና ኣምፂኦም ይድርብዩልና ኣለዉ ነዘን ሃገራት እዚአን ከም ሻውላት ኣፍሪቃ ከይቀየርወን ኣይክሕጎሱን እዮም ዝብል ዝተፈላለየ ስምዒት ናይቶም ኣብቲ ጋጣምቲ ዝተሳተፉ ሰባት ዝሰብር ብዙሕ ርእቶታት ይጽሓፍ ኣሎ መንግስቲ ኤርትራ ወይ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት منبار كليلنا حسابنا بنصا مغلاص كليلنا كنبر ኣይከኣልናን በዞም ደገፍቱ ኣብ ዳሳት ዝስዕስዑ ኣብ ኤርትራን ዘሎ ሽግራት ዝርስዑ ዝዘንግዑ በንጻሩ ድማ ሽግር ንኽብእስ ዝሰርሑ ዘለዉ ሰባት ኣብ ሽግር ወዲቕና ዝብሉ ዝተፈላለዩ ወገናት ሻዕብያ ንጉዳይ ዩክሬን ወይ ንወራር ዩክሬን ብሩስያ ደጊፍዎ ኣብ ሲቪላዊ ኩናት ኢትዮጵያ ኢዱ እትዩ ኣብ ሱዳን ምትኹታኽ ይፈጠር ኣሎ ኣብ ኤርትራ ዝተፈላለዩ ሽግራት ከም ዝቕጽል ይገብር ኣሎ እዞም ኣብዚ ዘለዉ ሰባት ድማ ነቲ ናቱ ኣካይዳ ደጊፎም ንዓና ሰላም ዝኸልኡና ዘለዉ ሰባት እዮም ተባሂሉ ጠንቂ ናይቲ ንዓበ ከም ዝኾነ ብዙሓት ብስምዒት ዝገልጽዎ እዩ እዚ ብብርጌድ ንሓመዱ ዝካየድ ዘሎ ፕላን ኤን ፕላን ቢን ተባሂሉ ተኸፋፊሉ ዘሎ ፕላን ቢ ሕጂ ክሰርሓሉ ዝኽእል ግዜ ሕጂ እዩ ምክንያቱ ፕላን ኤ ኣይሰርሐን ብሕጊ ፈቲና ብሕጊ ደው ከብልዎ ኣይከኣሉን ስለዚ ዋላ ፖሊስ ክዓግተና ይክእልን እዩ ፖሊስ እውን ጥሒስና ነዞም ሰባት እዚኦም ዝገብርዎ ዘለዉ ከነቋርጾም ኢና ብሂወት ንደልዮም ኢና ዝብል ዝተፈላለየ መግለጽታት ብኣካየትን ወደብትን መራሕትን ናይዚ ጎነጽ ክግለጽ ጸኒሑ እዩ ዕንወት ምስ መጸ ሓዛሓዞ ምስ ኮነ ናብ ቅሎቱና ሓግዙና ገጹ የምርሕ ከም ዘሎ ኣብ ዝቐረባ ግዜ ዝተረኣየ ፍጻመታት እዩ ሓዲኦም ነዚ ነገር እዚ እንተዘይቋሪፅዎ እቶም ኣብ ፌስቲቫል ከይዶም ዝስዕስዑ ዘለዉ ፌስቲቫል ተዘይቋሪፆም እቶም ንዕኦም ተኸቲሎም ኣእማን ዝድርብዩ ዘለዉ ድማ ደው ተዘየቢሎም እዚ ሽግር እዚ ቀጻሊ እዩ ማለት እዩ ኣየነይቲ ሃገር ኮን ትኸውን ከምዚ ዝበለ ናዕቢ ትእንግድ ጽባሕ ከመይ ዝበለ ዕንወት እዩ ክፍጸም መዕለቢ ናይዚ ጉዳይ እዚ እንታይ ይኽኸውን ብከምዚ ኣጋይዳ እዚ ለውጢ ክመጽእ ይከኣል ድዩ ተባሂሉ ብዙሓት ሕቶታት የቕርቡ ኣለዉ
بزغنا معبالتات كم زبالة تحسلو تقتاتيلنا استفلالي مدبنا مسرح كم فتنينا شير لايك سبسكرايب كومنت مقبار اي ترسعنا بلنا نلومي عدالين يا زنبرنا تحسلو ابزن فتسم سلام